السلام علیکم، امید کریساں تساں سارے بھرا ٹھیک ہوسو۔ یار گھر ٻیٹھے جیڑھا نا بندہ بور تھی ویندے۔ تے اڄ سوچے سے ڄلوں یاریں کوں، اڄ دوستیں کوں جیڑھا نا اڄ فصل دا دیدار کرویندوں۔ تے جیڑھا نا اڄ اݙے ڄلدے پیوں تے فصل جیڑھے نا اپݨے دوستیں کوں ݙکھلیندوں تے او ڄلدے پیوں سئیں۔ انشاءاللہ ہݨ بس تھوڑی دیر دے بعد جیڑھا نا اساں اپݨی زمین تے پڄدے پیوں، اپݨی فصل جیڑھی رہی پیوں، بس انہیں دوستیں نال ملاقات کرویندوں جیڑھے او ساݙی فصل تے کم کریندے پن، او ڄلدے پیوں۔ جی دوستو، اساں جیڑھا نا ہݨ اپݨی فصل تے پڄ ڳیوں تے تہاکوں اپݨی فصل وی ݙکھلیندوں انشاءاللہ، ول انہیں دوستیں نال ڳالھ وی کریندوں۔ آؤ۔ آؤ سئیں، آؤ، نال تھی، آؤ سئیں، نال تھی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہی، خوش ہی؟ لڳے پیو ہیں منا گزران۔ جی ہاں، صحیح سیٹھ۔ ہاں سردار۔ او بسم اللہ۔ ٹھیک ہی، خوش ہی، طبیعت ٹھیک ہے؟ ٹھیک، کیا حال ہے؟ اے سو فصل دا الحمدللہ، ماشاءاللہ، بالکل۔ فصل بہترین ہے خدا۔ اچھا۔ ہاں، ٻئی ڳالھ کائے نہیں۔ اے ہائیبریڈ مرچ ہے نا؟ جی، جی، ہائیبریڈ۔ اچھا، اے کوئی تھئی پئی مرچ، سب تھیاں پن مرچاں، اے دیدار کر سڳدو سوہݨا سائیں۔ ٹھیک ہے۔ اے ݙیکھو، اے مرچاں تھیاں پن سوہݨا۔ اچھا، اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ مرچاں تھیاں پن سائیں، اے ݙیکھو۔ اے ݙیکھو، اے۔ گزران نال منا بھڑدے پیو۔ جی ہاں سائیں، ماشاءاللہ۔ اے کتنے وگھے رہی پیو سائیں تساں؟ 50۔ 50 دے لگ بھگ ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سائیں، اے پوری جیڑھی نا فصل الحمدللہ اے ہائیبریڈ رادھی پئی ہے اور اے میرا کیمرہ مین جیڑھا نا تہاکوں ݙکھلیندا پیا ہوسی نا چدھارو جیڑھے نا او اے ہائیبریڈ مرچ رادھی پئی ہے اور اتھاں جیڑھا ہے نا اے دوبی ݙیندے پن سی مرچ کوں تاکہ طاقتور تھیوے اور زیادہ انہاں قد ودھے تاکہ فصل کوں فائدہ تھیوے اور مالک وی خوش تھیوے۔ تے انشاءاللہ میں اڳوں دے وی نویاں ویڈیو تہاکوں ݙکھلیندا رہ ویساں اپݨے علاقے وسیب دیاں۔ تے سوہݨی سنگت جیڑھا نا میرا چینل وی سبسکرائب کریسو چا، نال گھنٹی وی دبا چھوڑیسو تاکہ جیڑھی وی ویڈیو میں بݨاواں او تہاݙے تک پہنچ سڳے۔ تے اپݨے ہوسٹ کوں اجازت ݙیسو، اللہ حافظ۔